ہر عقیدہ حق ہے انشاءاللہ تعالی صبح سویرے تم سٹیشن تے جلیو سارے ماں نال کہن کے جلیو خبر نال کوئی ووٹر پیچھے دا کڑیاں دے چوں مڑیاں پہناں ماواں دے چوں بڈھیڑاں دے چوں رہوے کوئی بھی نہ بھلے دا نشان نہ بھلیو اچھا صبح 9 بجے تم سٹیشن جانا ہے صبح 9 بجے پولنگ اسٹیشن جانا ہے وہ بھلے اتے مور لا کے اصا واپس آنا ہے وہ بھلے اتے مور لا کے اصا واپس آنا ہے مور بلی اتے لانی ہے مور بلی اتے لانی ہے سارے ووٹ پول کر کے روٹی مڑ کے کھانی ہے سارے ووٹ پول کرا کے روٹی مڑ کے کھانی ہے او میرے بھراؤ میرے بزرگو میرے دوستو اپنے اندر جذبہ پیدا کرو اتحاد کی مرضی کے مطابق نہیں ہویا یہ اور بھی ایجا بڑیاں تقریر ہو سن تو سب تفصیل نہ کرنا نہیں کھاتے پھر نے ایک اور تو سنگا عرض کرنا اے جلسہ غیرت مند دے جوانا دا اے جلسہ غیرت مند دے جوانا دا جنرے بے بانشیر آسان کو نہیں چاہی دا آسان کو چاہی دا شیر کھانا دا اچھا ہوں میرے اوپر آؤ اچھا تارے محمد خان صاحب عمرے سے گئے تھے نا اس سے موجود نہیں کدے اس کو یاد نہ کرا دے بے رمتی ہو سی اچھا عرض ہے نہیں کہ ساڈا روڈ وے جی پاندا او ساڈا روڈ وے جی پاندا او سارے محمد خان تو کو سلام مل گیا توری اپنی سونیا نیتا اچھا